ادا هڪڙي مائي چار مڙس. مزيدار ڪهاڻي اميد آ ته توهان کي پسند ايندي هلون ٿا ڪهاڻي جي طرف. سائين منهنجا ڪنهن علائقي ۾ هڪڙي مائي مائي نڪتي سڌو آئي ڪنهن شهر ۾ هاڻي انهي شهر ۾ هن مائي کي خبر پئي ته هڪ سونارو تمام جام ملڪيت وارو سون تمام جام ابا هاڻي انهي سوناري جي گهر جي پاسي منجهه گهرڙو اڏي اتي ويهي رهي. مائي تمام سهڻي خوبصورت سورهن سينگار ڪري ٺڪاء وڃي سوناري جي دڪان تي. سونارو ڏسي ائين چوڻ لڳو ته واهه ڀڻيا واهه جي مائي آهي. مائي ائين مڙئي سون وغيره ڏسي ڪري ايڏانهن هوڏانهن پئسا ته هن وٽ هجن ئي نه جو کڻي وٺي. سونارو چوڻ لڳو ته ڇا کپي؟ مائي هي شيء هو شيء گهري ۽ وري اتان هلي وئي. سونارو سائين مائي کي ڏسي ٺري پيو ٺري. وري مائي ٻه ٽي ڏينهن ڇڏي وري دڪان تي آئي ته ڪم جهڙي شيء ڪا هن کي معنيٰ اهڙي ملي ئي نه جو کڻي هو وٺي. هاڻي اصل ۾ مائي کي سون ته ڪو وٺڻو هجي ئي نه مڙئي ائين اچي. هاڻي سوناري کي چوي ته هي شيء مون کي کپي هي شيء کپي پر رقم تمام جام هجي وري مائي کڻي هٿ ڪڍي. هاڻي سونارو مائي کي دل ئي دل ۾ چاهڻ لڳو. سونارو چوڻ لڳو ته هاڻي هن مائي کان حال احوال وٺان. سونارو به اڌڙوٽ عمر جو مائي کي چاهڻ لڳو. پڇا ڪرڻ لڳو مائي کان ته ڏي خبر تون ڪٿي ويٺي آهين؟ ٻئي ڏينهان ٽئي ڏينهان منهنجي دڪان تي اچين ٿي، شيون به ملهائين ٿي وٺين ڪونه ٿي. چيائين ايترو مون وٽ پئسو آهي ڪونه مائي چوڻ لڳي جو آئون وٺان، سون تمام جام مهنگو آهي. آئون هتي ئي ويٺي آهيان تنهنجي پاسي منجهي. چي ها، چي ها. چي ڪو ڌڻي سائين، ڪو مٽ مائٽ، ڪو ماء، ڪو پيء، ڪو ڀاء، ڪو ڀيڻ اٿئي؟ چي نه ڪجهه به ڪونهي، اڪيلي آهيان. چي ها. اها ٻئي ڏينهن سونارو سڌو ان مائي جي گهر. مائي کي چوڻ لڳو ته ڳالهه ٻڌ، تنهنجو ڪو ڌڻي نه سائين ڪجهه به ڪونهي، ڇا تون مون سان شادي ڪندين؟ مائي دل ۾ خيال ڪيو، ڀڻيا واهه جو ڪم ٿيو، هي سونارو، سون تمام هن وٽ جام. ڪريان ٿي شادي، پوء الله مالڪ اهي. مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ اهي، شادي توسان آئون ڪرڻ جي لاء تيار آهيان. ابا خيرن جو ٺيڪ، سوناري انهي مائي سان ڪئي شادي. هاڻي خيرن جو جڏهن اچي رات ٿي، مائي چوڻ لڳي سوناري کي ته، هي تنهنجي لاء آئون کير کڻي آئي آهيان، پهرين هي کير پي. رات جو ٽيم، هاڻي انهي مائي ڇا ڪيو، انهي کير ۾ نشي واري شيء ڪا ملائي ڇڏي. سوناري ابا جيئن اهو کير پيتو، سونارو ڍيري ٿي ويو. هاڻي سوناري کي ننڊ چڙهي وئي، سونارو سمهي رهيو، خبر ئي نه پئي. مائي ابا ڇا ڪيو جو سون وغيره جيڪو به تمام جام هو، سو کڻندي، ڳنڍڙي ٻڌندي جيڪا به پئسا ڏوڪڙ وغيره هئا انهي سوناري وٽ، کڻندي ۽ رات جي پيٽ ۾ ٿي اتان جهاز. اصل سوناري کي سڄو ٻهارو ڏئي ۽ هلي وئي. ابا هاڻي مائي ته اتان هلي وئي. خيرن جو جڏهن اچي صبح ٿيو، سونارو هتي اتي ڏسي ته مائي هجي ئي نه، مائي کي هتي اتي ڳولڻ لڳو. ڇا کڻي ڏسي ته سون وغيره هجي ئي نه. پئسا وغيره تجوري ۾ ڏٺئين هيڏانهن هوڏانهن ڪا شيء نه هجي. سونارو چوڻ لڳو ته ڀڻيا ظلم ٿي ويو. مائي به آهي ڪونه، سون وغيره به آهي ڪونه، پئسا به ڪونهي، لڳي ٿو ڀانئين ٿو کڻي وئي. هتي هتي پڇائون ڪرڻ لڳو. مائي جو اتو نه پتو نه ڏس. چوڻ لڳو ته ڀڻيا مائي الائي ڪيڏانهن وئي. سونارو چوڻ لڳو ته ملڪيت منهنجي تمام جام کڻي وئي اهي. ڇڏيندس آئون ڪونه. ابا سونارو به نڪتو مائي جي تلاش ۾. هوڏانهن مائي ٺيڪ ٺاڪ مال سوناري جو کڻي ۽ سڌو آئي ڪنهن اهڙي جڳهه تي. ڇا ڪئين انهي زمين ۾ اهو سون وغيره جيڪا به ملڪيت هئي ڪنهن اهڙي علائقي ۾ ان جڳهه تي پوري ڇڏي. هاڻي پوري ڪري هيڏانهن هوڏانهن سو مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ اهي هڪ سوناري کي ته ڦري آيس هاڻي وڃي ٻئي ڪنهن جو شڪار ڪريان. هاڻي آئي ڪنهن ڳوٺ ڪنهن ٻاراڙي واري علائقي ۾. ٻاراڙي واري علائقي ۾ آئي خبر پئي ته وا فلاڻو زميندار تمام جام پئسو ملڪيت هن وٽ. هاڻي اهو همراهه به ڪو پئسو وغيره ۾ معنيٰ پر هو، پئسو هن وٽ تمام جام هو، گهر ڀريو پيو هو هن وٽ. سون وغيره هي هو هر شيء هئي. مائي به آئي اتي انهي زميندار جي آسي پاسي ۾ گهرڙو اڏي ويهي رهي. هاڻي هتي هتي جتي هن جي ٻني هئي اهو دلو کڻي پاڻي وغيره ڀرڻ هيڏانهن ويندي. مائي سوچڻ لڳي ته هاڻي پنهنجو چال معنيٰ ڪريان ڪو جال پکيڙيان پنهنجو. زميندار به ڪو هتان ايندو ويندو هو سو ان به ڏٺو انهي مائي کي. سو زميندار چوڻ لڳو ته ڀڻيا مائي تمام سهڻي خوبصورت خبر ڪونهي نئين لڳي ٿو هتي آئي اهي ڇا آهي اڳي ته مون ڪڏهن هن کي ڏٺو ئي ڪونهي. هاڻي ٻه ٽي دفعا زميندار انهي مائي کي ڏٺو، مائي ته هاڻي هسي ڪري ائين به ڪري، مائي کي ٻيو شڪار ڪرڻو هجي. ابا نيٺ گهر جو اتو پتو ان زميندار ورتو، ٺڪا ڪيائين ان مائي جي گهر. مائي کان حال احوال زميندار ڪيا ۽ چوڻ لڳو ته ڏي خبر، تون هتي نئين آئي آهين ڇا؟ مائي چوڻ لڳي ته ها بلڪل آئون نئين آئي آهيان. چي پوء تنهنجي ماء يا ڪو پيء، ڀاء، ڀيڻ ڪو اهڙو خاندان ۾ آهي ڪونه يا اڪيلي آهين؟ مائي چوڻ لڳي ته منهنجو ڪير ڪونهي، آئون اڪيلي آهيان. چي ها؟ چي ها. چي چلو ٺيڪ اهي. اڪيلي آهين ته پوء. دل ۾ سوچڻ لڳو ته ڪم بڻيا واجهو ٿي ويو. هاڻ ان زميندار کي به ڪا شادي وغيره هجي ئي نه. هيڏي ملڪيت سائين ڪنڌ تي هجي پر بهرحال نه ٻار نه ٻچو نه شادي نه ڪجهه. زميندار دل جهلي چوڻ لڳو مائي کي ته ڳالهه ٻڌ تون تمام سهڻي خوبصورت آهين ڇا تون مون سان شادي ڪندين؟ مائي ته اهڙا ڏينهن پئي ڳوليا. مائي چوڻ لڳي ته ها بلڪل شادي آئون توسان ڪندس. ابا مائي به راضي ٿي وئي، خيرن جو ابا ان زميندار انهي مائي سان ڪئي شادي. هاڻي جڏهن اچي رات ٿي، مائي اهو ساڳي کير جو گلاس کڻي اچي انهي زميندار کي ڏنو، چي پهرين کير پي، پوء پاڻ ڪچهري ڪريون ٿا. ابا زميندار کڻي کير پيتو، کير ۾ نشي واري شيء. ٿوري گهڻي ٽيم کان پوء ابا زميندار سمهي رهيو. زميندار ٿيو ڍيري. مائي ڇا ڪيو ابا جيڪا به ملڪيت هئي، پيسا ڏوڪڙ، سونا زيور هي اهو سڀ کڻندي ڳنڍڙي ٻڌندي ۽ رات جي پيٽ ۾ اتان نڪتي. هاڻي کڻي سڌو آئي انهي جڳهه تي جتي هن سوناري کان سونا زيور وغيره ڦريا هئا انهي زمين ۾ پوريا هئا. ڇا ڪيائين اها اتي پوري ڪري ۽ ڪو اهڙو نشان وغيره ڪري ۽ وري اتان نڪتي. رات جي ئي پيٽ ۾. هاڻي نڪتي، سوناري وارو علائقو به ڇڏيو هن، زميندار وارو علائقو به ڇڏيو هن، نڪتي وري ٻئي هنڌ. هاڻي هيڏانهن جڏهن صبح اچي ٿيو، زميندار اٿي ته مائي هجي ئي نه. مائي کي ڳولڻ لڳو. چوڻ لڳو ته اڙي ڀڻيا منهنجي زال الائي ڪيڏانهن وئي. هتي هتي ڳولي مائي جو اتو نه پتو. ڇا کڻي ڏسي ته پئسا هن وارا هجن ئي نه، هن وارا سونا زيور هي هو ڪا شيء نه هجي. زميندار چوڻ لڳو ته ڀڻيا واهه جو ڪم ٿيو، هي مائي ته ڀڻيا لٽي ڦري وئي، ڦراڍي هئي الائي ڇا هو خبر ڪونهي، اها هتي هتي آسي پاسي ۾ پڇائون ڪرڻ لڳو، پر خير ٿي هليو، مائي جو نه اتو نه پتو، سو چوڻ لڳو ته مائي کي نه ڇڏيندس، ملڪيت تمام مون جام گڏ ڪئي سڀ کڻي وئي، انهي مائي جي پويان آئون لڳندس. هاڻي هتي هتي مائي کي ڳولا ۾ هي به جو معنيٰ نڪتو، مائي کي پيو ڳولي هاڻي. هاڻي هوڏانهن مائي سائين وري نڪتي آئي ٻئي علائقي ۾، خبر پيس ته ڪو هڪڙو فلاڻو سيٺ آهي، تمام جام ان وٽ پئسو آهي. مائي سوچيو ته هاڻي سوناري کي ته ڦري آيس، هاڻي زميندار کي به ڦري آيس، هاڻي ڇو نه انهي سيٺ کي ڦريان. ابا هاڻي آئي انهي سيٺ جي گهر جي پاسي ۾، اتي به ڪو اهڙو گهرڙو، ڪو آستانو اڏي ۽ اتي ويهي رهي. هاڻي پنهنجا جال پکيڙڻ لڳي، سورهن سينگار ڪري سائين هاڻي ذر اچي ذر وڃي، سيٺ جي به ڪا نظر هن تي پئجي وئي، سيٺ به ڪو وڏو ڪاروباري ماڻهو هو، نظر ان جي پئجي وئي سو چوڻ لڳو ته مائي تمام سهڻي خوبصورت، خبر ڪونهي نئين ڪا آئي آهي هتي اڳي ته مون هن کي ناهي ڏٺو، سو هاڻي اهو سيٺ به هن کي چاهڻ لڳو ته مائي تمام سهڻي، مائي جي ڳلهه تي تر جو نشان، هل بڻيا. ابا هي به دل جهلي آيو اچي مائي کي چوڻ لڳو ته ڏي خبر هتي تون نئين آئي آهين ڇا؟ مائي چوڻ لڳي ته ها بلڪل آئون نئين آئي آهيان. چي ڪو ماء پيء ڪو مٽ مائٽ ڪو ڀيڻ ڀاء ڪو خاندان اٿئي ڪونه ڇا؟ چي نه ڪجهه به ڪونهي اڪيلي سر آهيان هتي هن علائقي ۾ هتي آئي آهيان هتي ئي گهرڙو اڏي ۽ پنهنجو جان گذر هلايان به. سو ابا سيٺ دل ۾ خيال ڪيو چوڻ لڳو ته ڀڻيا شادي ڪجي هاڻي انهي نڀاڳي جي به ڪا شادي نه هجي سيٺ جي چوڻ لڳو ته ڏي خبر آئون شادي ڪرڻ ٿو چاهيان، جيڪر تون راضي هجين ته تون مون سان ڪر شادي. هاڻي مائي ته ايتري جي لاء ته ڪيو پئي ته جيئن منهنجي انهي سيٺ سان شادي ٿئي، جيئن ان کان به مال روڙيان. ابا مائي راضي ٿي وئي. خيرن جو ابا ٿي شادي. جڏهن اچي رات ٿي، ساڳي کير وارو گلاس، نشي واري دوا ملائي اچي سيٺ کي ڏني. سيٺ کي چوڻ لڳي ته ڳالهه ٻڌ، پهرين کير پي پوء ڪچهري ڪنداسين. سيٺ ابا کڻي کير جو گلاس پيتو. ٿوري گهڻي ٽيم کان پوء ابا سيٺ به ٿيو ڍيري. ابا هن واري به ملڪيت کڻندي هيڏانهن هوڏانهن جيڪو به مال گڏ ڪري هيڏانهن هوڏانهن سو ابا نڪتي. رات جي ئي پيٽ ۾ ابا انهي سيٺ کي ڇڏي اهو مال ملڪيت کڻي ۽ آئي ڪنهن اهڙي جڳهه تي ان ملڪيت کي به اتي پوري پوري ڪري ۽ وري نڪتي ڪنهن ٻئي هنڌ ڪنهن ٻئي علائقي ڏانهن. سيٺ جڏهن صبح جو اٿيو، ڇا ڏسي ته هن واري زال هجي ئي نه، چوڻ لڳو ته ڀڃان الائي ڪيڏانهن وئي. هتي هتي ڳولڻ لڳو، مائي جو اتو نه پتو، ڇا ڏسي ته هن وارا پئسا، هي هو سون زيور وغيره ڪا شيء نه هجي، ڪجهه نه بچيو. سيٺ چوڻ لڳو ته ڀڃان مائي پٽي ڪري وئي، ڪجهه جانچ وغيره ڪريان ها، خبر چار وٺان ها ته ڪير هئي، ڪٿي جي هئي، ڪجهه نه ڪيم، مائي جي حسن تي انڌو ٿي ويس، شادي ڪري ويٺس، هاڻي ڀائيندو هر شيء مون معنيٰ منهنجي وئي هلي. ابا هاڻي چوڻ لڳو ته ڇڏيندس آئون ڪونه، هي به نڪتو انهي مائي جي پويان. هاڻي هوڏانهن سونارو به نڪتو، هوڏانهن زميندار به نڪتو، هيڏانهن هي سيٺ به نڪتو. هاڻي سائين مائي جي پويان مائي کي پيا ڳولين، مائي وري اتان نڪتي. هاڻي مائي آئي ڪنهن علائقي ۾ سو چوڻ لڳي ته سوناري کي ته ڦري آيس ۽ زميندار کي به ڦري آيس انهي سيٺ کي به ڦري آيس. هاڻي سوداگرن جو ڳوٺ وڃان ٿي ڪنهن سوداگر کي ڦري ٿي اچان. هاڻي آئي سوداگرن جو هڪڙو ڳوٺ هجي ٺڪا ڪئي اچي ان سوداگرن جي ڳوٺ ۾. هاڻي خبر پيس ته ڪو فلاڻو سوداگر تمام پئسي ۾ پر آهي. سڌو آئي اچي انهي سوداگر جي گهر. سو سوداگر جي گهر آئي، سوداگر ويٺو هجي، سوداگر جي به شادي نه هجي. در اچي کڙڪائين، سوداگر نڪتو، سوداگر چوڻ لڳو ته ڪير آهين ۽ خير منجهان آئي آهين؟ مائي تمام سهڻي، سوداگر ڏسندي ئي مري پيو. مائي چوڻ لڳي ته آئون فلاڻي هنڌ جي آهيان ۽ هتي هن اوهان جي علائقي اوهان جي ڳوٺ ۾ آئي آهيان، سوچيم ته هاڻي هتي هڪڙي رات آئون رهان، هڪڙو ڏينهن رهان هتي ۽ پوء هتان نڪرندس. چي تنهنجو ڪو مٽ مائٽ وغيره ڪجهه ڪونهي يا چين ڪجهه به ڪونهي، ائين ئي نڪتي آهيان. چي پوء تون ڀلي رهي سگهين ٿي. ابا سوداگر ان کي هتي رهايو. سو هاڻي سوداگر چوڻ لڳو، دل ۾ خيال ڪيائين ته مائي تمام سهڻي خوبصورت ۽ اڪيلي آهي، پويان هن جو ڪير ڪجهه ڪونه. ڇو نه هن سان شادي ڪجي ۽ هتي ئي پنهنجي زال بڻائي هن کي آئون ويهاريو ويٺو هوندس. ابا هاڻي سوداگر چوڻ لڳو مائي کي ته ڳالهه ٻڌ، مون وٽ پئسو تمام جام آهي، ٺيڪ ٺاڪ ملڪيت آهي، سونا، زيور، ڏوڪڙ وغيره هر شيء آهي. جي اگر هڪڙي ڳالهه چوان ناراض ڪونه ٿيندين؟ چي نه ناراض ڪونه ٿيندس. چي شادي تون مون سان ڪر ۽ تون هي منهنجو گهر وغيره پئي سنڀال، ڪمايان هويان جام ٿو، ملڪيت مون وٽ تمام جام آهي. مائي هاڻي ايترو ته معنيٰ هن ڪيو پئي ته جي منهنجي شادي ٿئي ته هن کي به آئون ڦريان. مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي جي اگر تون پاڻ چوين ٿو ته پوء آئون کڻي توسان شادي ڪريان ٿي. چي ٺيڪ هي شادي ڪرڻ جي لاء آئون تيار آهيان. ابا خيرن جو مائي ڪئي هن سان شادي. جڏهن اچي رات ٿي اهو ساڳي کير وارو گلاس ٺڪا ڪرائين. نشي واري دوا آڻي ابا سوداگر کي. سوداگر جيئن کير پيتو. سوداگر کي ابا خبر ئي ڪونه پئي سمهي رهيو ننڊ اچي وئي. مائي انهي سوداگر جا جيڪي به پئسا ڏوڪڙ هي اهو جيڪو به هن ٺاهيو ڪيو سڀ کڻندي ۽ ٿي رفو چڪر. هاڻي نڪتي سوداگر جڏهن صبح جي معنيٰ ٿيو سوداگر اٿيو جڏهن ننڊ منجهان مائي هجي ئي نه. اڙي ڀڻيا مائي الائي ڪيڏانهن وئي هلي. هتي هتي ڳولڻ لڳو مائي جو اتو نه پتو. ڇا کڻي ڏسي ته ابا هن وارا پئسا ملڪيت وغيره ڪا شيء نه هجي نه سونا زيور نه ڇا نه ڇا. سوداگر چوڻ لڳو ته ڀڻيا واهه جو ڪم ٿي ويو هليو. مائي فراڊ ڪري وئي مائي دوکو ڪري وئي ۽ ملڪيت جيڪا منهنجي سا سڀ کڻي وئي. مائي ابا اتان سڀ جيڪو سوداگر کان معنيٰ مال کنئي هيڏانهن هوڏانهن سو سڀ اتان جيڪو هئس هن پئسا ڏوڪڙ سون من جيڪو کنئي سو سڀ اتان نڪتي ۽ آئي انهي جڳهه تي سو هاڻي جيڪو مال ٻال هو سو به اتان کنيائين جيڪو هن پوريو سيٺ کان ڦوريو ڪو هن سوناري کان ڇا اهو سڀ مال معنيٰ هن ڪڍي ڪري هيڏانهن هوڏانهن کنئي ۽ جيڪو اصل هن جو گهر هو واپسي آئي اتي اتي اچي اهو پنهنجي ملڪيت رکي ڪري ۽ اتي ويهي رهي اصل ۾ گهر هن جو اتي هو اتي اچي ويهي رهي هاڻي سوناري کي به ڦري آئي زميندار کي به ڦري آئي سيٺ کي به ڦري آئي پر سوداگر کي ڦري آئي. چئني کي مڙس بڻائي، دوکيبازي ڪري، چالبازي ڪري انهن کان مال جيڪو به ميڙ ڪري ۽ پنهنجي گهر کڻي آئي، اچي رکي ڇڏيائين اتي هاڻي ويهي رهي پنهنجي گهر اصل جيڪو هن جو گهر هو. هاڻي هوڏانهن سائين سونارو مائي کي ڳوليندي ڳوليندي پيو اچي ۽ هوڏانهن زميندار سائين ڳوليندو ڳوليندو پيو اچي. هاڻي سائين ٻئي گڏجي هليا. ٻئي گڏجي آيا ته ٻئي هجن پاڻ ۾ يار زميندار ۽ سونارو. ٿوئي مليا هي چوڻ لڳا ته اڙي تون، هو چوڻ لڳو ته اڙي تون، هي مليا پاڻ ۾ حال احوال ڪيون. سونارو چوڻ لڳو زميندار کي ڏي خبر خير مان نڪتين؟ ته زميندار چوڻ لڳو ته يار اها ڳالهه نه پڇ، چي يار هڪڙي مائي هئي سو هاڻي هي ڪم ڪري وئي شادي مون سان ڪئي ۽ مال وغيره ميڙي وئي پهرين رات منجهي نشي واري شيء ڪا مون کي ڏئي. ته هتي سونارو چوڻ لڳو ته ڀڻيا واهه جو ڪم ٿيو مون سان به يار اها پٽي ٿي وئي. مون به هڪڙي مائي سان شادي ڪئي، هن به جيڪو آهي مون سان ائين ڪيو جيئن توسان ٿيو. چي ها، چي ها، چي پوء اها مائي ڀلا هڪڙي ساڳي ته ڪونهي؟ چي جي ڪا نشاني وغيره، چي نشاني اها آهي جو هن مائي جي ڳل تي آهي تر جو نشان. چي پوء اها ساڳي مائي؟ زميندار به چوڻ لڳو، سونارو به چوڻ لڳو. چي ڀيڻا واهه جو ڪم ٿيو، اها هڪڙي مائي توکي به ڦري وئي، مون کي به ڦري وئي. هاڻي هجن ٻئي پاڻ ۾ يار، سونارو ۽ زميندار. ابا هاڻي اهي اتان وري نڪتا سو چوڻ لڳا ته هلي ڳوليون ٿا. ابا ويا ته اڳيان وري هنن کي سيٺ اهو گڏجي هليو. سيٺ به ڪو هنن جو يار هجي. هنن پاڻ ۾ حال احوال ڪيا. هن به کڻي اها ساڳي ڳالهه ڪئي. چي ڀڻيا واهه جو ڪم ٿي ويو. توسان به ائين ٿيو. چي اها مائي هڪڙي جيڪو پاڻ ٽنهي کي ڦري وئي. چي هلي ڳوليون ٿا. اها هي نڪتا. هاڻي ڳوليندا اچن ته اڳيان سائين هڪ سوداگر گڏجي هليو. سوداگر به ڪو هن مائي کي پيو ڳولي. سوداگر ملي ويو. سوداگر هنن سان حال احوال ڪيائين. سوداگر به ڪو هنن جو يار هجي. هاڻي سائين سونارو، زميندار، سيٺ ۽ سوداگر اهي چارئي پاڻ ۾ معنيٰ يار هجن، پڳ مٽ، چارئي گڏجي آ، چارئين جو حال احوال ساڳيون. چوڻ لڳا ته ڀڻيا هڪڙي مائي پاڻ کي ڦري لٽي وئي، شادي پاڻ سان ڪري، دوکو ڪري ۽ پهرين رات منجهي نشي واري شيء ڏئي ۽ پنهنجي ملڪيت ڦري وئي. ڀڻيا وهه جو ڪم ٿي ويو ٻيو. چي هاڻي هلي پاڻ چار آهيون، ڳوليون ٿا انهي مائي کي ٿوري ڇڏينداسين، هيڏي پنهنجي ملڪيت جيڪا پاڻ گڏ ڪئي، مال ٺاهيوسين پاڻ کان معنيٰ ڦري وئي، ڪونه ڇڏينداسين. ابا هاڻي هي ڳوليندا ڳوليندا نيٺ ٿڪي پيا. مائي ته وڃي پنهنجي گهر ۾ ويهي رهي، نه ڪو نڪري نه ڪو ڇا نه ڪو ڇا، جا خبر ڪا چار. هاڻي بادشاهه جي بادشاهي تمام وڏي هجي. سو هاڻي چارئي چوڻ لڳا ته يار ٿڪي پيا آهيون، هاڻي ڇو نه انهي بادشاهه وٽ هلجي، انهي بادشاهه کي چئون ڪو بادشاهه ڪو يا سپاهي وغيره ڪو هيڏانهن هوڏانهن ڪو ڳولرائي مائي کي، باقي اها مائي ائين هٿ پنهنجي چڙهندي ئي ڪونه. ابا هي آيا انهي بادشاهه وٽ، بادشاهه چوڻ لڳو انهي چئني کي ته ابا ڏيو خبر خير منجهان آيا آهيو؟ سو هي چارئي چوڻ لڳا ته بادشاهه سلامت اسان سان ظلم ٿي ويو، اسين ڦرجي آياسين، لٽجي آياسين، اهو به ڪنهن مائي جي هٿان. بادشاهه چوڻ لڳو ته مائي جي هٿان ڦرجي لٽجي آيا، آخر اوهان سان ڇا ٿيو؟ ابا هنن به کڻي سڄي ڳالهه ڪري ٻڌائي ته بادشاهه سلامت هي مسئلو اسان سان ٿي ويو. هاڻي هڪ مائي اسان چئني معنيٰ جو مڙس بڻائي ۽ رات جي پيٽ ۾ اسان جي مال ملڪيت سڀ روڙي ۽ هلي وئي. چي ڀيڻ واهه جو ڪم ٿيو چي پوء ڪو ڏس پتو چي ڏس پتو هاڻي ڪهڙو اسين به ڳولي ڳولي ٿڪي پيا آهيون ملي ڪونهي پر ان مائي جي ڳل تي آهي تر جو نشان اها نشاني آهي سو هاڻي اسان سان دوکو ڪري وئي آهي هاڻي بادشاهه سلامت توهان وٽ اميد آس کڻي آيا آهيون هاڻي ڳوليو من ڪا ملي پوي. ته بادشاهه چوڻ لڳو ته اوهين پريشان نه ٿيو، اڄوڪي رات هتي ويهو، آئون سپاهي وغيره موڪليان ٿو، انهي مائي کي ڳوليون ٿا، ڪٿي نه ڪٿي هوندي ته ملي پوندي. ابا سڀ سپاهي کڻي اچي بادشاهه گڏ ڪيا. ابا هاڻي وزير کي به بادشاهه چوڻ لڳو ته هاڻي سپاهي ساڻ ڪري ڳوليو هن پنهنجي بادشاهي ۾ اها مائي اوهان کي ملي وڃي ته اچي هتي حاضر ڪريو، جيڪو هنن سان ٺڳي ڪري وئي آهي، هاڻي چئني کي ڦري وئي آهي، مڙس به بڻائي وئي آهي. ابا هاڻي سپاهي وغيره هي هو سڀ نڪتا، هاڻي مائي کي هتي هتي ڳوليندي ڳوليندي تو ابا نيٺ اچي ان مائي جي گهر وڃي پڳا. مائي جي گهر پڳا هاڻي نشان هجي ڪهڙو هاڻي هون ته خبر نه پوي ڳل تي ڪارو تر. تو ابا ڳوليندي ڳوليندي نيٺ ابا هن مائي کي وڃي ڏٺو ته ابا ڳل تي واقعي تر جو نشان هجي. مائي کي چوڻ لڳا سپاهي ۽ وزير ته هل بادشاهه توکي گهرايو آهي. مائي چوڻ لڳي ته خير منجهان گهرايو آهي. چي نه بس بادشاهه گهرائي اسين توکي نٿا ٻڌايون تون هلي اتي چي نه ائين آئون ڪونه هلندس چي هلي هڪڙا چار همراهه آيا آهن سي چون پيا ته اسان کي مڙس بڻائي هڪڙي مائي ڦري لٽي وئي آهي سو تنهن جي ئي ڪري اهي اتي ويٺا آهن ۽ بادشاهه اسان کي حڪم ڪيو آهي اسان سڄي بادشاهي ڳولي آهي ۽ تون اسان کي ملي آهين هل تنهنجي ڳلي تي اهو تر جو نشان آهي بادشاهه گهرايو هل نه ته پوء سٺو ڪونه ٿيندو مائي چوڻ لڳي ته آئون هلان ٿي هلڻ جي لاء آئون تيار آهيان اها سپاهي وزير ان مائي کي وٺي ۽ سڌو اچي بادشاهه وٽ پيش ڪيون. سو هتي بادشاهه چيو انهي وزير ۽ سپاهين کي ته وڃو انهي چارئي همراهن کي وٺي اچو. ابا چارئي همراهه آيا سو بادشاهه چوڻ لڳو انهي چارئي همراهن کي ته ڏيو خبر مائي اها يا ٻي، ڏسو سولو جانچو پوء ڏسون ٿا پوء ڪريون ٿا فيصلو. ابا هاڻي چئني همراهن مائي کي ڏٺو. چارئي چوڻ لڳا بادشاهه کي ته بادشاهه سلامت مائي اها. الله نه ڀلائي مائي اها ڳل تي نشان ۽ هني اسان کي ڦريو آهي. سو هتي بادشاهه چوڻ لڳو مائي کي ته ڳالهه ٻڌ هنن کي تو ڦريو، تو هنن کي مڙس بڻايو ۽ رات جي پيٽ منجهه هن کي نشي واري شيء ڏئي ۽ هنن جي ملڪيت سڀن جي کڻي وئين ڇو؟ ڇا جي ڪري؟ ڪا وجهه؟ آخر تو ائين ڇو ڪيو؟ ٻڌاء جي نه ته پوء تمام سخت سزا توکي ملندي. ته اتي مائي چوڻ لڳي ته بادشاهه سلامت ڳالهه توهان سان سچي ڪبي، حق جو فيصلو ڪجان. بادشاهه چوڻ لڳو ته بلڪل تون ڳالهه ڪر حق جو فيصلو ٿيندو. مائي چوڻ لڳي ته بادشاهه سلامت آئون هڪ سوداگر جي زال آهيان ۽ هي چارئي جيڪي آهن هڪڙو اٿئي سونارو، هڪڙو اٿئي زميندار، هڪڙو اٿئي سيٺ، هڪڙو اٿئي سوداگر. چي هائو، چي هي چارئي، هڪڙو ته هن مان اڃا تائين سوداگر آهي، باقي ٽي جيڪي اٿئي زميندار، سيٺ ۽ سونارو، اهي به سوداگر اٿئي. هي چارئي پاڻ ۾ يار آهن، چارئي سوداگر آهن ۽ مڙس منهنجو به سوداگر هو، سو اهو به هنن جو يار هو ۽ هن چئني منهنجي مڙس سان دوکو ڪيو. هي پنجئي ڄڻا، منهنجو مڙس ۽ چارئي هيء، سو ئي ويندا هئا سودو واپار ڪرڻ. منهنجي مڙس وٽ تمام جام ملڪيت، سودو واپار تمام جام هن ڪيو. تمام جام هنن ملڪيت هئي ۽ هني چئنين وٽ ڪا شيء نه هئي. سو هنن منهنجي مڙس سان دوکو ڪيو، وڏو دوکو ڪيو هنن. منهنجي مڙس کي هنن ڦريو. سونا زيور وغيره جيڪي به هئا، جيڪا به ملڪيت هئي، سامان هو، پئسا ڏوڪڙ سڀ هنن ڦري ڇڏيا، دوکو هنن ڪيو. ڦري غائب ٿي هليا ۽ ڀڄي هليا هي چارئي. سو منهنجو مڙس آيو، اسان وٽ ڪجهه نه رهيو، جيڪا به ملڪيت هئي، منهنجو مڙس وڪڻي ڪري هيڏانهن هوڏانهن سڀ سودي واپار تي کڻي ويو، جيڪو به مال وغيره ٺاهيائين، هي چارئي ان کان کسي هليا. ۽ منهنجو مڙس آيو پريشان تڪليف ۾ چوڻ لڳو ته مون کان منهنجا چارئي جيڪي يار هئا سي ڦرلوٽ ڪري هليا مون وٽ ڪجهه نه بچيو منهنجي گهر ۾ ڪا شيء ڪونهي سو منهنجو مڙس انهي صدمي ۾ انهي پريشاني ۾ گذاري ويو هاڻي ٻيو ته ڪو اسان جو ڌڻي سائين هو ڪونه منهنجو مڙس مري ويو هنن چارين دوکو ڪيو منهنجي مڙس سان هن جا يار دوست ٿي ۽ هن کي منهنجي مڙس کي هنن ڦريو سو انهي ملڪيت منجهان هنن هڪڙي زمينداري ڪئي، ٻني وغيره ورتي، هڪڙو سيٺ ٿيو ۽ هڪڙو سونارو ٿيو، سوناري جو دڪان ٿيس ۽ هڪڙو ساڳي سودا معنيٰ سودي واپار وارو ڪم ڪرڻ لڳو. سو هاڻي منهنجو مڙس انهي صدمي ۾ مري ويو هليو. سو هاڻي مون سوچيو ته منهنجي مڙس مون سان سڄي ڳالهه ڪري ٻڌائي مون کي. سو هاڻي مون سوچيو ته هنن سان پلاند ضرور ڪبو. سو مون هتان هتان خبر چار ورتي. سو مون کي خبر پئي ته هڪڙو سونارو آهي. سو آئون اتي ويس هن کي ڦريم ۽ ٻيو زميندار هو ان کي اتي ڦريم ۽ ٽيو جيڪو سيٺ هو ان کي اتي ڦريم چوٿون سوداگر هو ان کي اتي ڦريم. سو اها ملڪيت منهنجي پنهنجي منهنجي مڙس جي هئي جيڪا مون هنن کان ڦري آهي. هنن ڇو دوکو ڪيو منهنجي مڙس سان؟ انهي دوکي ۾ منهنجو مڙس مري ويو هليو. بادشاهه هاڻي جي اگر نه مڃيو اعتبار نه آهي ته هنن کان پڇا ڪريو. هنن کي مار ڏيو، ڪٽڪو ڏيو، هي پاڻهي سچي ڪندا. بادشاهه کي ابا ڪاوڙ چڙهي، بادشاهه چوڻ لڳو انهي چئني کي ته ڇا هي مائي جيڪا به ڳالهه ڪري به ڇا حقيقت آهي؟ سو هي چارئي چوڻ لڳا ته بادشاهه سلامت بلڪل هن مائي جيڪا به ڳالهه ڪئي سا بلڪل سچ آهي، حقيقت آهي. اسان بلڪل مڃون ٿا دوکو ڪيوسين اسان کي ائين نه ڪرڻ کپي ها، هن جي مڙس وٽ تمام جام ملڪيت هئي پئسو هو. اسين لالچي ٿي پياسين، اسين بيمان ٿي پياسين، هو به اسان جو يار پر اسان دوکو ڪيو، سو بلڪل اسان هن جي مڙس جي ئي ملڪيت منجهان هي سڀ ڪجهه ملڪيت ٺاهي سين. سو بادشاهه چوڻ لڳو ته هاڻي اوهان هن جي مڙس جي ملڪيت منجهان جيڪا به ملڪيت ٺاهي هئي، سا هاڻي هن پنهنجي حصي جي سڀ کڻي ورتي آهي، اوهان کي ڪجهه به ڪونه ملندو، اوهان کي ملندي صرف سزا ملندي. سو اها بادشاهه نيٺ هنن کي 20 سال جي لاء سزا معنيٰ ڏيئي ڇڏي، جيل ۾ هڻائي ڇڏيو. بادشاهه چوڻ لڳو ان مائي کي ته توکي هاڻي موڪل آهي ۽ توکي اجازت آهي، تون ڀلي وڃ ۽ پنهنجي زندگي وڃي هسي خوشي سان وڃي گذار ۽ تنهنجي مرضي آهي جي ڪنهن سان شادي ڪرين ته وڃي شادي ڪر. اها هاڻي نيٺ مائي انهي بادشاهه کان بادشاهه سٺو فيصلو ڪيو ۽ انهن کي سزا ڏياري ڇڏي. مائي آئي، مائي وٽ تمام جام ملڪيت وغيره هجي، سو هاڻي مائي اڃا ننڍي نيٽي هجي، تمام سهڻي خوبصورت هجي، ڳلهه تي تر جو نشان، مائي چوڻ لڳي ته هاڻي ڪو نه ڪو جيون ساٿي کپي، ملڪيت ته تمام جام ٿي وئي اهي. ڪو سٺو همسفر ڏسي مائي به انهي سان کڻي شادي ڪئي ۽ باقي پنهنجي حياتي جا ڏينهن انهي مڙس سان گذارڻ لڳي. سو دوستو ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.